الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ مرچیگیں حدیث بلوغ المرام ءِ باب الاضاحی ءِ دومی حدیث ایں۔ مؤلف رحمۃ اللہ علیہ گوشیت، وله من حديث عائشة رضي الله عنها، یعنی صحیح مسلم ءِ اے روایت ایں۔ بی بی عائشہ رضی اللہ عنہا فرمائنی، أمر بكبش أقرن، واجہ نبی صلی اللہ علیہ وسلم حکم دات گورانڈی کانٹی بہ بی، يطأ في سواد ويبرك في سواد وينظر في سواد، کہ آئی صفت ہنچینے، آ گورانڈے آئی رنگ کہ آئی دست و پاد سیاہ، آئی وپسگ جاگہ یعنی لاپ سیاہ اور آئی چمانی سر سیاہ۔ منی حیال ءَ ایشی بلوچی ہما دست پاد سنگلاں ہمشہ گوشیں، یا ہما کہ سیاہیں موٹے پرے۔ تو اے وڑیں گورانڈیا، ليضحى به، قربانی واسطہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی قربانی بکن، یعنی بیارتے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی حکم دا۔ فقال اشحذي المدية۔ پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ گوشت کہ تو کارچا تیز بکن۔ ثم أخذها، پدا واجہ ہمیں کارچ زرت۔ فأضجعه، پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے گورانڈ واپینت۔ ثم ذبحه، پدا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کشت، ہلار کت۔ وقال بسم الله، اور بسم اللہ گوشت۔ اور اے دعا ونت، اللهم تقبل من محمد وآل محمد ومن أمة محمد۔ اے دعا نبی صلی اللہ علیہ وسلم ونت کہ اللہ تو چہ محمد اور آل محمد اور امت محمد درستاں قبول بکن۔ تو اے حدیث اشتوکا بازیں مسئلہ اور مسائل ہستاں قربانی بابتا۔ اولاً کہ نبی صلی اللہ علیہ وسلم بچار حکم دا گورانڈی کانٹی، یعنی کانٹی بہ بی۔ تو ادا چم واسطہ علماء گوشاں کہ ہما کہ کانٹی دلوت و حیوان ایں، آ افضل تریں چہ کٹا۔ او پدا بی بی عائشہ گوشی کہ آ دلوت، آیا اے گپ بی بی عائشہ گپ ایں کہ بی بی عائشہ گوشی کہ آ گورانڈ کہ میں آورت، آ گورانڈ رنگ اے ڈولایا، یا کہ اے نبی صلی اللہ علیہ وسلم جندا حکم دات کہ گورانڈے بیاریت، کانٹی بی و اے رنگے بی۔ بعضی علماء گوشی کہ اے نبی صلی اللہ علیہ وسلم ہمیں رنگے ہم حکم دا، اور بعضی علماء گوشی کہ اے ڈول یعنی اے باز یعنی کم رسیت اے وڑیں دلوت، تو نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولیں حکم نہ دا، بلکہ اے بی بی عائشہ گپ ایں کہ ما کانٹی گورانڈے زو، بلے کانٹی گورانڈ آئی رنگ اے ڈولا ڈولدارا۔ تو دوئیں احتمال ہستاں۔ اگر نبی صلی اللہ علیہ وسلم ہمیں حکم داتا، گڑا مانا اشیں کہ اے رنگ بہ بیت افضل تریں، شرتریں۔ پدا واجہ فرمائنت کہ اشحذ المدیہ، کارچا تیز کن۔ اور بعضی روایت ہستیں کہ ہلمی، ادا بیا، بی بی گوشتی، بیا اور کارچا تیز کن۔ تو ادا چہ معلوم بی کہ دگہ یکیا گوں مدد زیرگ دلوت ہلار کنگا جائزیں، پرواہ نیست۔ اور ہمیں پیما ادا معلوم بی کہ بی بی عائشہ اور بی بیاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم چنچو خدمت کتا۔ اور چدا چہ اے ہم معلوم بی کہ لوگ بانک جنیں آدم مردین خدمتا بکن۔ اور خاصتاً اے چیزاں توکا کہ آ ایوک چیز نہ ہاں۔ و ہمے پیما ادا ہستے کہ نبی صلی اللہ علیہ وسلم آ کارچ زرت و پدا فاضجعه، واجہ واپینت۔ تو دلوت و حیوان کہ استیں پس، گوک، اے کہ استیں، واپینگ ببنت و ہلار کنگ ببنت۔ ہشتر سنت ہمشیں اوشتکانی، نحر کنگ ببی، ہلار کنگ ببی۔ تو اگر اے پس و دلوت نواپیں تو ہلار کو جائز ایں، ہلار ایں۔ انچو کہ بازیں کمپنی مثلاً اوشتاتگاں، دلوت اوشتکانی ہلار کناں۔ بلے سنت افضل تر ہمشیں کہ مردم آئیا بواپینیت۔ کجا نیمگا واپینتے؟ ہما نیمگا کہ آسان تر ایں۔ یعنی راستیں پادا سرے داں و چپیں نیمگا واپینتی۔ اگر آ چپیں دستا کشگائیں، گڑا آ راستیں نیمگا ظاہریں واپینتی۔ ہما ڈولا کہ کشگا ارزانی بی، بلے افضل و بہتر ہمشی کہ راستیں دستا مردم بکشی۔ اگر چپیں دستا کشتے اور آئی وار نکن، پرواہ نیستیں۔ ہمے پیما ہشتر سنت ہمشیں کہ آئی اوشتکانی نحر کنگ بی۔ نحر معنی اشیں کہ ادا ای سینگا، آئی وقتی کہ سینگ ہلاس بیت، گٹ شروع بی، ہمے جاگہ ادا آئی کارچ جنگ بیت۔ اور گٹ اے درست دلوت ہلار جاگہ ہیں، بلے ہشتر اے گٹ چیری نیمگا اور ہمے نیمگا کہ سینگ ہیں، ہمے نیمگا بنات جنگ بہ بی۔ اور پسے گو گوکے آئیے برز نیمگا، گٹ آخری حصہ گلو نیمگا، ہمے نیمگا کشگ بہ بی۔ بلے اگاں پوریں گردنا کجام جاگہ کشتے ہلار کو، آ ہلار ہیں۔ ہمے پیما ہلار کنگ ٹیم بسم اللہ وانگ بی، پرچے کہ دا نبی صلی اللہ علیہ وسلم فرم، وقال بسم اللہ، واجہ فرمائیں بسم اللہ۔ تو ادا بسم اللہ، اللہ اکبر ذکر نہیں۔ اے دگہ واقعہ اے، آ دگہ واقعہ اے۔ تو چدا چہ معلوم بیت کہ ایوکا بسم اللہ وانگ کافی۔ اللہ اکبر سنت مستحب ہے۔ اور بسم اللہ لفظ گوشگ ببیت، یعنی بسم اللہ ای گوشگ ببیت۔ اگاں یکے گوشی کہ اللہم اور کشتی، بایدیں چو مہ بیت۔ اشتکو اختلاف ہیں، علماء گوشاں آیا بسم اللہ لفظ گوشگ ضروری ہیں؟ اگر نہ، دگہ لفظ اللہ نام مبارکیں گوشتی آ جائز ہیں۔ تو باید ہمشیں کہ بسم اللہ بگوشیت۔ بلے اگاں دگہ یک الفاظ اللہ جل جلالہ نامان چہ گوشتی اور مقصد آئیے کشگ و ذبح کنگا، گڑا بعضی علماء گوشی جائز ہیں، یعنی صحیح ہیں، اشتکو حرج نیست ہیں۔ مثلاً گوشتی بسم الرحمن، بسم الرحمن، بسم الرحیم، اے ڈولا دگہ اللہ مبارکیں نامے گوشتی جائز ہیں۔ تو منی برات و عزیزاں، اے چندے قربانی احکام۔ تو بسم اللہ انچو کہ پیسرا ما عرض کو، ہما ٹیما گوشگ بی کہ ہما ٹیما آئیے کشگ وہدیں تو کشگ شروع کا، ہمے ٹیم بسم اللہ بگوش۔ اگر بسم اللہ پیسرا گوشتا اور بعض وقت گوستا، گڑا اے بسم اللہ قابل قبول نہیں۔ اور بسم اللہ گوشگ اے ضروری ہیں، المی ہیں، واجب ہیں۔ جمہور علماء کرا بسم اللہ نہ ونت، آئی ورگ جائز نہیں جانور دلوتے۔ اور اگر بسم اللہ یلہ کت قصداً گناہگار ہے، گناہگار ہے، پرچی کہ واجبی تو یلہ کنگا ہے۔ اور اگر بے حال بھی انسان، تو جمہور علماء گوشن کہ پرواہ نیستیں، بے حالی اللہ تعالی معاف کن۔ تو بسم اللہ ہما ٹیمبا گوشگ بھی کشگائے۔ یکے اگاں پیسرا کارچ زورت، واڑا چہ در کو، ہما ٹیم بسم اللہ ونتی، ای بسم اللہ صحیح نہ، ہما بسم اللہ کشگ ٹیمبا۔ ہمے پیما اگاں تو تپنگے جنے، تو بسم اللہ ہما ٹیما گوشگیں کہ تیرا تو جنے، زدہ زور پر دیے۔ اگاں پیسرا تیر مان کت، بسم اللہ گوشت، او دیر گوست، کہ آ بسم اللہ تی کارا نیت، آ صحیح ہے، تو بسم اللہ گوشت کار شروع کنگا، بلے ای کشگ بسم اللہ جاگہ کار نہ کن۔ مثلا تو تیر مان کو یک برے، اور پدا تو جانور نیمگا تچکو آ شوت، پدا دیر گوست تو دگری دی، پدا تو جات ہنچو بغیر بسم اللہ نہ، پدا بسم اللہ وانگی۔ ہمے پیم تیر کمانے اگاں تو را دیے، ہمے پیم اگاں کچکے شکاری تو را دیے، ہمے کچک ءِ رہ دیگ ءِ ٹیم ءَ تو بسم اللہ بگوش۔ بلے اگاں تو تیر جت، تیر تو بسم اللہ گوشت اور تو نہ جت اور تیر تو در کو، پدا دگہ تیرے مان کو تو پدا جت، ادا ہم بسم اللہ لازم بگوش۔ ہمے پیما تیر کمان تیرے۔ بلے اگاں تو کارچ زرت اور تو لگتے گوں ہلار کنگا، بسم اللہ تو ونت، تو چارے کارچ شر نہ ایں، تو کارچ بدل کو دگہ کارچے زو، جائز ایں، ادا بسم اللہ ضرورت نہ ایں۔ ہمے پیما اگر بازیں دلوتے پہ یکیں برا تو کشئے، گڑا یکیں بسم اللہ کافی ایں۔ ہنچو کہ باز مرگ بنت تو جنئے بسم اللہ یکے وانے درستانی واسطہ۔ اے بس ایں۔ بلے اگر فاصلہ ہستیں باز دلوتاں لیناں تو ہر یکے واسطہ جدا بسم اللہ وانگ آ ضروری ایں۔ ہمے پیم برات و عزیزاں، کشگ ءِ ہم طریقہ ہمشیں کہ کشگ ءِ جاگہ ما شروع گوشت کہ گردن پورا ایں، بلے اگاں پشتکانی ہلار کت، علماء گوشاں کہ ہمینچو تیز آئی کارچ کہ ہچ یکیں دمان ءَ برتی، گڑا یعنی ہلار سمجھگ بیت، بلے ہما وقت کہ تو زانے کہ پشت ءِ کشگ ءَ چہ آ پیسرا نہ مرتہ، انگا زند مان بتہ، نی تو آئی ءِ دیم ءِ رگ برتگاں، گڑا ہلار ایں، یعنی ہنچو جلدی، مثلاً اگاں زہمے جت، بسم اللہ وان، تو ای ڈول مبی بایدیں۔ کشگ چہ ای چیر نیمگا ایں، برز نیمگا نہ ایں۔ و ہمے پیما اگر نہ تئی کارچ کنٹا تو تیز نہ تو پشتکانی ہلار کت اور پشتکانی آئی مجگ در اتک ہڈے اور دنگا آ نرستگت ای گٹے ای رگاں پیسرا مرت، ای جائز نہ ایں، حرام ایں۔ اور ہمے پیما کشگ بہ بی بایدیں خون برچیت۔ اگر تو قربانی ڈوکے جت آئی سرا لگے و مرت، جائز نہ ایں آئی ورگ۔ یا کہ اگاں قربانی آ گٹگیر بیت و مرت، ہمے عید روچا گٹگیر بیت مرت، جائز نہ ایں۔ آئی ہچ حرکت نیست تو رندا ہلار کو وسرا، جائز نہ ایں، حرام ایں۔ تو خون برچی۔ تو کشگ ءِ واسطہ چار چیز ای افضل و بہتر ہمشی کہ بباں۔ کشگ ءِ ٹیمبا یک ہمشی کہ ہما رگ کہ اودا ساہ روت کہ ہما ساہ ءِ رگ، ورگ ءِ رگ، اور ہمے پیما ہمے ورگ ءِ گوں ساہ ءِ رگ ءِ اے دیما آ دیما اے رگ ہستاں، خون ءِ رگ۔ اے دوئیں رگ، اے یعنی خلاص کنگ بباں۔ اے چاریں چیز ہمے افضل بہتریں قربانی۔ بلے اگاں چاریناں چہ یکے یلہ بی، کم از کم آئی ءِ ساہ ءِ ہمے کہ روتک ءِ اور ورگ ءِ رگ اور یک نیمگے اگر رگ برتاں ہلارے۔ تو یعنی بعضی علماء گوشی گیشتر چاریں توکا گیشتر یعنی سئے برت ہلارے۔ بعضی گوشی کہ دو آئین توکا گڑا ہما ساہ ءِ گین اور ورگ ءِ۔ اور بعضی گوشی نہ خون ءِ ضروری ایں۔ تو ای طریقہ کشگ ءِ کہ ای چاریں چیز باید بباں کشگ ءِ تہا، ہلار ءِ تہا۔ او پدا ہلار کنگ ءَ چہ بعد وقت ای چاریں چیز تو ہلار کتاں، خلاص کتاں، نی آئی ءَ مجگا مجن۔ مجگ ہمشی آخری ہم گردن ءِ ہڈ توکا، ہڈ توکا گردن ءِ آئی یک اسپیتیں رگے ماں۔ لہتے مردم آئی ہم ہلاس کن، اشی ءَ نہ فوراً مکنے۔ اے صحیح نہ ایں، انچو کہ عبداللہ بن عباس و دگہ روایتاں موجود ایں کہ گردن ءَ مپروش اور گردن ءِ ہما رگ کہ ہڈ تہ ءَ مجگیں موجود ایں آخری ءَ گردن ءِ آئی ءَ مبر۔ بلی اے رگ برتگاں چاریں خلاص بی نی پدا آئی ءَ تو برے۔ تو اے طریقہ ایں کشگ ءِ۔ اور اے طریقہ ایں شرعی طریقہ کہ بسم اللہ وانگ بی اور ہمے ڈولا کشگ بی۔ اور ہمے پیما ادا پدا دعا کنگ، اللہم تقبل منی یا اللہم لک و منک، اے ڈولا گوشگ نبی صلی اللہ علیہ وسلم ثابت ایں۔ اللہم لک و منک یا منک و لک، اے اللہ تو داتگ اور تئی واسطہ ما کشگا یعنی۔ اللہم تقبل منی، اے اللہ چما قبول کن۔ اگر دگہ یکے کشگائے تو آئیے گوشے کہ اللہم تقبل من فلان، اے اللہ چہ فلانی قبول بکن۔ تئی نیت ہمائیں تو اگر تو زبانہ ہوں نہ گوشے، تئی نیت اگر فلانی ہے گئے، آ ہما ڈولا روا انت، ہما ڈولا روا انت۔ اللہ جل جلالہ عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔